نیاڑی ءِ اسلام دا حق تننگے۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، ہرا نیاڑی ننکان چنانا اوغنگ آن بش مننگے، سما کننگے، چنانا خیال ءِ تخنگے، خواجہ فرمائفے، دا نیاڑی نا مثال ہندن ءِ ہنداخہ ثواب ملنگے، دنکہ اسلامی ملک نا سرحد آ جہاد کننگے، سرحد نا جہاد بھاز ثواب والا ءِ، ننکان پیرہ تننگے۔ حضور فرمائفے، اسہ وار نیاڑی چنانا اوغنگ آ بش مننگے تہ داخہ ثواب ملنگے۔ اسٹ اس مریک مجاہد جہاد، اسٹ ہمو ثواب کہ اسلامی سرحد نا پیرہ نا بھاز بھلو ثواب اسے۔ خواجہ ارشاد فرمائفنگے، ہرا نیاڑی ارے خوش ءِ، تینا نرم بستر نا زی آ خاچنگے، اودے جہاد نا ثواب ملنگے، حدیث اٹ موجود۔ خواجہ فرمائفنگے، ہرا نیاڑی اراٹے تنہا اکیلا نماز خواننگے، اللہ اودے ہنداخہ ثواب تننگے، دنکہ نرینہ جامع مسجد اٹ جماعت اٹ نماز خواننگے۔ حضور فرمائفنگے، اگر اسٹ اسے، اسہ مسڑ اس مننگے، اللہ نا طرف آن رحمت نا دروازہ ملنگنگے۔ حضور فرمائفے، ہرا بندغ ءِ ارا مسڑ مس، حضور فرمائفنگے، ہرا بندغ ءِ ارا مسڑ مس، حضور تینا دوئی دن کننگے، فرمائفنگے، جنت اٹ کنتو دن برابر مریک، ٹچ مریک۔ حضور فرمائفے، ہرا دے ارا مسڑ مس، اوفتا تربیت ءِ کننگے، خوش ءِ، جنت اٹ کنتو حضور دن کرے، دن مریک کنتو، دن ٹچ برابر مریک۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، ہرا مسڑ برام آن مست فوت کرے، قیامت نا دے اللہ شہید آتو بش کیک تا۔ انتئے او برام خنتو، خوشی خنتو۔ خواجہ ارشاد فرمائفنگے، ہرا شادی شدہ برامی انگا نیاڑی اراٹے نماز خواننگے، اسہ نماز نا 21 درجہ اودے ثواب ملنگے۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، ہرا نیاڑی امید اٹ مننگے، اللہ اونا مست نا کل گناہ تے معاف کننگے، کل گناہ تے معاف مریرہ۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، ہرا نیاڑی چنانا بوجھ آن پریشان مننگے، ہرا اونا دم آ پیش تمنگے، ہر دم ئنا زی آ فرشتہ تے پاننگے، سبحان اللہ لکھبو، الحمدللہ لکھبو، اللہ اکبر لکھبو۔ خواجہ ارشاد فرمائفنگے، ہرا نیاڑی چنانا وجہ غان تکلیف مننگے، ہر درد نا زی آ اللہ اودے اسہ عربی النسل غلام آزاد کننگ نا ثواب تننگے۔ اسہ عربی النسل غلام ہرا اسٹ آزاد کیک، حضور فرمائفے، جنت آن بری مس۔ ہر تکلیف نا زی آ نیاڑی دا ثواب۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفنگے، اگر اندا حالت اٹ کہنگے چنانا، حضور فرمائفنگے دا شہید ءِ۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفے، ہرا وخت چنا پیدا مننگے، اسہ فرشتہ اس آسمان تیان بننگے، دا نیاڑی ءِ پاننگے، نا گناہک ہندن معاف مسر، ہندن ختم مسر۔ اینو نی تینا لمہ نا پڈ آن پیدا مسس کہ نا زی آ ہچو گناہ اس اف۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، ہرا نیاڑی ارانا رزان تموکا بے ترتیب آ رزان ءِ برابر کننگے، ہر گڑا ءِ برابر کننگا اسہ نیکی اس ملنگے، اسہ خطا اس معاف مننگے، درجہ اس جنت اٹ بلند مننگے۔ حضور فرمائفنگے، اسہ نیاڑی اسے نا برام مس، برام آن پد تینا لمہ باوہ غا ملنگ کیننگے۔ حضور فرمائفنگے، ہر قدم نا زی آ دا نیاڑی ءِ 100 ثواب ملک۔ حدیث اٹ موجود لفظ آکو دا۔ 100 ثواب ملنگے، 100 گناہ معاف مننگو، 100 درجہ بلند مننگو۔ حضور فرمائفنگے، اگر دا چنائے اللہ اللہ ہیل تننگے، دانا انت کینا انت شان۔ حضور فرمائفنگے، اگر دا تینا چنائے ناظرہ خوانفنگے انت ثواب۔ حضور فرمائفنگے، اگر دا تینا چنائے حافظ قرآن کننگے، چنائے حافظ قرآن کرے، جلسہ مننگے، دستار بندی مننگے۔ بھاز مرن عالم آک بننگو، اندا چنا نا کاٹم آ دستار ءِ پیڑنگو۔ خواجہ فرمائفنگے، دانا لمہ باوہ ءِ انت ملک؟ قیامت نا دے مہمان خصوصی اللہ مروئے۔ داڑے تو پیشن آن عالم اس خواہفینہ، پنجاب آن، فلان جاگہ غان۔ حضور فرمائفے، قیامت نا دے اللہ، کل نبی آک موجود، داڑے چنا نا دستار بندی عالم آک کننگو کل اسماعیل اٹ، قیامت نا دے اللہ دستار بندی تا کروئے۔ خواجہ فرمائفنگے، من قرأ القرآن وعمل بما فيه ألبس يوم القيامة والداه تاجا ضوءه أحسن من ضوء الشمس۔ اندنو دستار اس مروئے، اندنو تاج اس مروئے، دا دے و توبے اونا مونا چراغ انبار مرور۔ انتے نیاڑی ہمو قوم ءِ نرینہ خوانک برابر مریک، اسہ فرد اس برابر مریک۔ نیاڑی برابر مس خوانا، اسہ خاندان اس پورا خوانا۔ اور انت انت اللہ نا ولی نیاڑی گدرینگانو۔ اینو ہم نیاڑی ایڑ ئنا صورت اٹ تینا ایلم تیان انت انت منفک۔ نیاڑی مسڑ نا صورت اٹ تینا باوہ غان انت انت منفک کہ ابا دا کاریم، دا گڑا کنے خوش دن دن۔ وخت اس لمہ غصہ کیک، اولاد آن انت انت منفک۔ وخت اس ارائی موڈ it انت انت منفک۔ تینا مفاد آتے کن ایڑ و لمہ غاک انت انت منفرہ۔ وخت اس دنم کیر کہ ایلم سلوک ءِ شیشہ نا مونا حضور نا سنت ءِ بلیڈ خلنگے، ختم کننگے۔ وخت اس ایڑ ہندا پائے، ایلم دا پوٹ آتے شیف بٹپیس، داتے کنے جمع کیو تا، دا نالی ءِ ہنپس۔ وخت اس ہندن مرے کہ ارائی وخت اس طبیعت برابر ءِ، ہندا پائے تا کہ کنا دا مطالبہ ءِ، نماز ءِ قضا کپیس۔ کنا مطالبہ ءِ دروغ تڑپیس، کنا مطالبہ ءِ حضور نا سنت ءِ خراب کپیس۔ وخت اس لمہ انت انت منفک، اندا منفتا کہ کنا ہمو نے پاٹ نا وعدہ قسم ءِ، ہمونا نے وعدہ ایتوا کہ اللہ نا دا فرض انگا نماز ءِ قضا کپیس، دروغ تڑپیس۔ نیاڑی کہ دا حالت it break, ولدا گڑا دیر پیدا مریک؟ بختیار کاکی رحمت اللہ علیہ پیدا مریک۔ واقعہ تا ذکر کننگ کپنہ، لمبا ءِ۔ بختیار کاکی پیدا مریک، ہندن لمہ نا تربیت ان، پورا واقعہ ہندادے کہ لمہ دیندار اسکہ، لمہ نا تربیت ان۔ لمہ نا دوٹ ریموٹ الوکہ، دا الو کہ چنا لمہ نا بغل اٹے، لمہ و چنا ہڑتوماک ڈرامہ و فلم آتے ہرنگو، دا الو۔ لمہ ارغ بسیکہ ہم ارا سیپارہ ختم، دیک کریکہ ہم اسہ سیپارہ اس ختم، چنا ءِ ہرفیکہ ہم بسم اللہ، تخاکہ ہم بسم اللہ، نبی تا واقعہ، صحابہ تا واقعہ۔ داسہ اگر ابا غصہ ٹی برے، اسہ تپڑ اس خلے چنا ءِ دروغ تڑپا، کل آن مست لمہ فیورد کیک کہ نہ خلپہ تہ، نی غلط اس۔ چنا ءِ خراب کننگ نا فیور ءِ کل آن مست لمہ کیک، نہ پاپہ تہ، اس کا چنک کے۔ بختیار کاکی کہ پیدا مس، لمہ نا تربیت ان بھلو واقعہ اس۔ ہرا ٹائم فوت کننگے، نصیحت و وصیت کننگے، کنا جنازہ ءِ ہمو خوانے کہ اوٹی مسہ شرط ءُ۔ اولیکو شرط، ہرا ٹائم آن بالغ مسنے، ہوش سنبھالانے، تہجد تا قضا متونے۔ ارٹمیکو شرط، ہرا ٹائم آن ہوش سنبھالانے، تکبیر اولیٰ تا قضا متنے۔ مسٹمیکو، ہرا ٹائم آن ہوش سنبھالانے، دیگر نا تا سنت آک سلیتنو۔ دا پیر نا حالت اسکا۔ اعلان مس مرید آک کہ پیر صاحب نا دا دا شرائط آکو، کنا جنازہ ءِ دا دنو بندغ اس خوانے۔ بھلا بھلا اولیاء آک، ولی آک، عالم آک کل پدی مسر، کس it the شرط آک افس۔ دیر مونا مننگے، اونا تینا اسہ مرید اس، بادشاہ اس، اسٹ اس مریک نا کونسلر، ولدا کائک ایم پی اے وزیر آ، ولدا کائک وزیر اعلیٰ غا، ولدا کائک وزیر اعظم آ۔ دا وزیر اعظم پورا ہندوستان نا سلطان شمس الدین التمش۔ انتظار، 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 آخیر اٹ دیگر خڑک مننگے۔ ہندا بادشاہ، عجیب ہیت اس، بادشاہ مونا مننگے اوغسا اور ہندا پاننگے، اے کنا پیر، کنا راز فاش کریس۔ دا کس خبر الو کہ اینو اسکا کہ ہرا ٹائم آن ای بالغ مسنٹ، کنا تہجد قضا متنے۔ ہرا ٹائم آن بالغ مسنٹ، کنا تکبیر اولیٰ قضا متنے۔ ہرا ٹائم آن بالغ مسنٹ، دیگر نا کنے سنت آک سلیتنو۔ دا کنا و اللہ نا نیام اٹ راز اس ئس۔ اے کنا شیخ پیر، اینو کنا ہمو راز نی پاش کریس۔ دا ہراکان جوڑ مننگے؟ لمہ نا کٹ آن جوڑ مننگے۔ لمہ نا مصلہ غان جوڑ مننگے، لمہ نا صبح نا نماز آن جوڑ مننگے، لمہ نا تہجد، لمہ نا آہ و زاری آن جوڑ مننگے، لمہ۔